ئاللاھنىڭ ئەل-كەبىر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-كەبىر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر. ئاللاھنىڭ ئەل-كەبىر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئالتە يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ھەج 62-ئايىتىدە، تەرجىمىسى، بۇ قۇدرەت شۇنىڭ ئۈچۈندۇركى، ئاللاھ ھەقتۇر. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىدىغان نەرسىلىرى، يەنى بۇتلىرى باتىلدۇر. ئاللاھ ھەممە نەرسىدىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئەل-كەبىر، ئۇلۇغلۇق ئىگىسى دېمەكتۇر. لېكىن ئەل-ئەزىم ئىسمى ئىستېمال قىلىنغان ئورۇنغا ئەل-كەبىر ئىسمى ئىستېمال قىلىنمايدۇ. ئەل-كەبىر ئىسمى ئىستېمال قىلىنغان ئورۇنغا ئەل-ئەزىم ئىسمى ئىستېمال قىلىنمايدۇ. ئەل-كەبىر سۈپىتى ئۆزىگە خاس بولغان ئەسمائۇل ھۇسنادىندۇر. ئۇلۇغ بولۇش، كىبرىيا ئىگىسى بولۇش، يۇقىرى مەرتىۋىلىك بولۇش مەنىسى ئەبەدىي مەۋجۇت بولغان، يەنى ئەۋۋىلىدە ھەم يوقلۇق باسقۇچىنى بېسىپ ئۆتمىگەن، كەلگۈسىدە ھەم يوقىلىش باسقۇچىغا باغلانمايدىغان زاتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەم ئەزەلىي، ھەم ئەبەدىيدۇر. ئەزەلىي دېگىنى ئەۋزەلدە يوق بولمىغان، كەلگۈسىدە ھەم يوق بولمايدىغان دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ھەقىقىي كىبرىيا ئىگىسى بولغان زات ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ئۇلۇغلۇق ئاللاغا خاستۇر. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سۈرە جاسىيە، 37-ئايەت. بەندىلەر ئىچىدە ئەل-كەبىر بولغان كىشى قانداق بولىدۇ؟ بۇ سۈپەتتىن ئۆزىگە خۇلاسە ئالغان شەخس كىم بولىدۇ؟ كامىل بىر ئىنساندىكى ئۆزىنىڭ كامالەت سۈپەتلىرىنى ئۆزى بىلەن ھەمسورۇن بولۇپ ئولتۇرغان كىشىلەرگە تەسىر قىلغان كىشى بولسا، بەندىلەر ئىچىدىكى ئەل-كەبىر كىشى ھېسابلىنىدۇ. ئەيسا ئەلەيھىسسالام شۇنداق دېگەن ئىكەن: كىم بىلسە ۋە ئىلىم ئىگىسى بولسا، شۇ ئىلمىگە ئەمەل قىلسا، كائىناتتىكى ئەل-كەبىر دەپ مۇئامىلە قىلىنىدىغان شەخس شۇ بولىدۇ. يەنە شۇنىڭدىن مەلۇم بولىدۇكى، ئىنساننىڭ كامالى بۇ سۈپەتنىڭ ئىگىسى بولۇشى ئۈچۈن ئەقلى، تەقۋالىقى، ئىلمى كامىل بولۇشى كېرەك. ھەقىقىي ئەمەل قىلغان ئالىملار خەلقلەرنى توغرا يولغا باشلىغۇچى، ئۆزلىرىنىڭ سالاھىيىتىنى توغرىلىغۇچى زاتلار بولسا، ئەل-كەبىر سۈپىتىدىن ئۈلۈشىنى ئالغان كىشىلەر ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە نىسا 34-ئايىتىدە، تەرجىمىسى: ئەرلەر ئاياللارنىڭ ھامىيلىرىدۇر. بۇ ئاللاھنىڭ ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن، يەنى ئەرلەرنى كۈچ-قۇۋۋەت، غازاتقا چىقىش قاتارلىق جەھەتلەردە ئاياللاردىن ئارتۇق قىلغانلىقىدىندۇر ۋە ئەرلەرنىڭ ئۆز پۇل-ماللىرىنى سەرپ قىلغانلىقىدىندۇر. يەنى ئاياللارنىڭ نەپىقىسى ئەرلەرنىڭ زىممىسىگە يۈكلەنگەنلىكىدىندۇر. ياخشى ئاياللار ئىتائەت قىلغۇچىلاردۇر. ئەرلىرى يېنىدا بولمىغان چاغلاردا ئاللاھنىڭ پاناھىدا ئەرلىرىنىڭ ھەقلىرىنى ساقلىغۇچىلاردۇر. سىلەر سەركەشلىك قىلىشلىرىدىن قورقىدىغان ئاياللارغا نەسىھەت قىلىڭلار. بۇ ئۈنۈم بەرمىسە، بىر تۆشەكتە بىللە ياتماڭلار. بۇمۇ ئۈنۈم بەرمىسە، ئۇلارنى ئەدەپلەش مەقسىتىدە ئاستىراق ئۇرۇڭلار. ئەگەر سىلەرگە ئىتائەت قىلسا، ئۇلارنى بوزەك قىلىش خىيالىدا بولماڭلار. ئاللا ھەقىقەتەن سىلەردىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئاللا ئاياللارغا زۇلۇم قىلغاننى جازالايدۇ. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم-سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللانىڭ ئەل كەبىر سۈپىتىنىڭ تەپسىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.